بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما إن الله لا يظلم مثقال ذرة وإن تك حسنة يضاعفها ويؤت من لدنه أجرا عظيما فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا. قال الله تبارك وتعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا. مجمر أمر البقرة نسألفنا بالعبادة نبلنا لهن يأمر الله عباده بالعبادة واعبدوا الله بتشا تجزوا الله نعملكوا ولا تشركوا به بالله التجارو التجارو ملو ينورالو شيئا معننم بالله التجارو دي ብዙ ጊዜ እንዳልነው معنى الشهادتين نفينا إثبات توحيد للجي للتحقق زندا لابد من ركنين هما الإثبات والنفي ሁለቱ ካልተገኙ ተውሂድ የለም። ለዚህ ቁርአን ስንቀራ አንዳንድ ጊዜ ነፍዩ ተቀድሞ ይመጣል፣ አንዳንድ ጊዜ ኢስባቱ ተቀድሞ ይመጣል። እቺ አያ እንግዲህ ኢስባት ተቀደመ፣ ቀጥሎ ማን መጣ? ነፍይ መጣ። ሌላ ደግሞ ስንቀራ فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى። ስለዚህ አላህን ብቻ መገዛት ወይም አላህን መገዛት ተውሂድ ውስጥ አስገባ በቂ አይደለም። አላህን ስትገዛ አላህ ጋር ምን አታርግ ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ولا تشركوا ይችላ ናህያናት ተሽሪኩን ጀዝማለች። ከሷ በኋላ እንግዲህ ሸይአን መጣ النكرة في سياق العموم في سياق النهي تفيد العموم أنم بيهن مال كذلك لا تشركوا شركوا مالنيوم ماينت أصغري هنا أكبري هنا خفي جلي كلنا يكاتتال كما سنقرأ في التفسير. الله سبحانه وتعالى مفلقوا توحيد مفلقوا عبادة ይሄ ተሟላበትን ነው። አላህን እገዛለሁ፣ ሰግዳለሁ፣ ጾማለሁ፣ ሐጅ አወጣለሁ እያልክ ሸዎቼ ይደርሱልኛል ካልክ لم تدخل في معنى هذه الآية. فالله ሌላ የሚደርስ አካል የለም። ማንንም ይሆንማ የሚደርስልህ የፈጠረህ من العدم እሱ ብቻ ነው። ስለዚህ አላህን ብቻ ተገዙ፣ በሱ ማንንም አታጋሩ ይልና عن حقه يا الله راس حق سبحانه وتعالى أعظم الحقوق سلوانا ينقرنا. وبالوالدين إحسانا بولاجوج بنات أباتوج دقمو بقو موالن بقو والو وأحسنوا بالوالدين إحسانا. قال أرجح الأقوال من أقوال المعربين بالوالدين يالو من تلتلو أحسنوا بالونه إحسانا يالو مرتو من ياله تطلوال احسنوا على يزا معمول ነው بالوالدين የሚለው ጃር መጅሩር አንዳንዶች እንኳን ኢህሳናን ያለው احسنون ተክቶ አለ فعلን ተክቶ ነው ضربا زيدا እንደምንለው بالإحسان ያለው
بالوالدين ያለው ኢህሳንን ባለው ይንጠለጠላል ቢሉ ሌላ ቃይዳ ጋር ይጋጫሉ ይሄንን የሚሉ አባባሎች ወይ መስደር የሚባለው نعم فعلun መስሎ ይሰራል لكن ሲሰራ الاصل في العمل لفعل ስለሆነ መስደር መስራቱ ደካማ ስለሆነ فيما قبله ምን አያረግም ነው ምን አይሰራ ከሰራ ምንድነው የሚባለው ቀደም እንዳልኩት ضربا زيدا እነን ዘይደን የነሰበው እንግዲህ ማን ነው እንላለን ضربا አሁን ግን ኢህሳንን بالوالدين ቢባል ኑሮ في غير القرآن نعم በኢህሳንን እንጠለጠል ስለዚህ واحسنوا بالوالدين احسانا እንግዲህ አላህ ከሱ ሐቅ ቀጥሎ የዋሊደይኖችን ሐቅ እየነገረን እንግዲህ ከመخلوቆች ሐቅ በጣም አዕظሙ የእናት ያባት ሐቅ ولا يريد حق النبي صلى الله عليه وسلم እሳቸው ታቢዕ ለሐቅ الله ነው ገብቷል ብለዋል እዛው ኢባዳ እኮ ያ ሸባብ شرط قبولها ምንድነው ብለና الإخلاص والمتابعة متابعة ካረክ የነብያችንን صلى الله عليه وسلم ሐቅ ምን አረክ ነው ምን አደይ ስለዚህ በእናት አባቶቻችሁ ደግሞ በጓዋሉ እየተባለ ያለው እንግዲህ الامر بالشيء نهي عن ضده እኔ ኢህሳን አርግ ነው የተባልኩት ኢህሳንም ኢሳም አላረግም ማረጋት አህሲን ማለት ኢሳም ማታርቅ ባዶ ማትሆን ዝም የለም እንግዲህ ثلاث حالات አላቸው እናት አባቶች اما ان تحسن اليهما وهو المأمور به وهو واجب واما ان لا تحسن ولا تسيء واما ان تسيء وهما كلاهما منهي عنه ስለዚህ በእናት አባቶቻችሁ ብዙ አያዎች ላይ እንዳለው የእናት ያባት ሐቅ በጣም ከባድ ነው አላህ ሐቅ ጋር ተጣምሮ ወይም ተአጥፎ ስለሚመጣ ቀጥሎ ወቢል ቁርባ ይላል በዝምድና ባለቤቶችን በጓዋሉ አህሲኑ ቢል ቁርባ ኢህሳን እንግዲህ እንደቀደም ተከተሉ እናት አባት ቀደሙ ዘመድ ያለኝ የምትለው እኮ በእናት አባት ዋሲጧ ነው ላንተ ዘመድ የለህም ኢላ ቢዋሲጠቲሂማ ሁማ ሊኖርህ ይችላል ያጀበ ዘመድ ከእናት አባት ውጭ እነሱ ያላገናኙህ ዘመድ አይኖርም ስለዚህ አልአስል ቢልቀራባ እነሱ ናቸው የነሱን አስቀደመ طيب واليتامى በየታማዎችም በጎ እንድትሉ አላህ ያዛቸዋል በጎዋሉ ያለን የታማ እንግዲህ ባሊግ ሳይሆኑ አባቶቻቸውን ያጡ ህፃናቶች ذكورا كانوا او اناث እሱ እንግዲህ ያው ኸዋጢራቸው መክሱር ነው መጠገን አለብን ኢህሳን ሲባል እንግዲህ ቀውለን ወፊዕለን ተርቢየተን ለካባት እንዳላቸው ልጆች ሆነው ማደግ አለባቸው ሸሪዓችን የሚለው እንደዛ ነው والمساكين بدهاዎችም ኢህሳን ዋሉ እንግዲህ ፈቂርና ምስኪን ብዙ ብለናል اذا اجتمع افترق ويفترق ዝላውን فقراءም ይገባሉ መሳኪኖችም ይገባሉ ስለዚህ የሚበቃው የሌለው ምስኪን ምንም የሌለው ሙስሊሞች መስጠት አለባቸው ኢህሳን ማድረግ አለባቸው ይያለን والجار ذي القربى በጎረቤትም በጓዋሉ የዝምድና ባለቤት የሆነ ያ ጎረቤት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ጃር ጎረቤት ذي القربى ማለት የዝምድና ذي القرابة የሆነ እንግዲህ ጎረቤትህ ምንህ ሊሆን ይችላል ዘመድህ ሊሆን ይችላል እሱ እንግዲህ ተራ ጎረቤት አይደለም የጉርብትናም ሐቅ አለው የዝምድናም ሐቅ አለው طيب ስለዚህ የዝምድና ባለቤት በዝምድና ባለቤት ጎረቤትም በጎ እንድትሉ አላህ በጎዋሉ ይለና والجار الجنوب ሩቅም በሆነ ጎረቤት ይሄ ደግሞ ባዳ የሆነ ማለት ነው እንግዲህ ጂም ኑን ባ በሉጋ ደረጃ ቡዕድ ነው የሚመሩት ይባላል ሰውየው እኮ እንትን ሲሆን ምን እንለዋለን ጅኑብ እንለዋለን ከብዙ ነገሮች ምን ስለሚያደርግ ነው ስለሚርቅ ይሄ እንግዲህ ባዳ የሆነ ጎረቤት አርጃሁ ተፋሲር ይሄ ነው ጃሪ بالقربى ዝምድና ያለው ማለት ነው والجار الجنوب ባዳ ጎረቤት ይሄም አንድ ሐቅ ይኖረዋል ሐቃ الجوار በሱም በጓዋሉ والجار ذي القربى والجار الجنوب ማለት ቅርብ ጎረቤትና ሩቅ ጎረቤት ብለው የሚፈስሩ አሉ እሱ መኖሩን ለማወቅ ነው እንጂ ليس راجحا والصاحب بالجنب
በጎንህ ባለ ጓደኛህም በጎዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala በጎናችሁ በሚገኝ ጓደኛ በጎዋሉ صاحب ጓደኛ ማለት ነው بالجنب ማለት ጎንህ አለ ጓደኛ ማን ነው ይሄ ይለያያሉ ሙፈሲሮች ባለቤት ናት ያሏል ዘውጃ አንዳንዶቹ ጉዞ ላይ ስትጓዙ አብሮ የሚጓዝ ጓደኛ ለፍዙ ሁሉንም ያካትታል እንግዲህ ጓደኛ ጎንህ ያለ ጓደኛ ሚስትህም ብትሆን ሰፈርም ቢሆን ሐበርም ቢሆን እንግዲህ ከሰዎች ለየት ብሎ ላንተ ጓደኛ የሚባል አካል ካለ ሰፈርን ካናው ሐበረን አው ዘውጀቱክ በጎ አሉ በሱ እሱ እንግዲህ ለየት ያለ አላቃ አለው የተባለ ነው ጓደኛው ስለዚህ እሱ ለየት ያለ ከሌላው ሰው ኢህሳን ይገባዋል ጎናችሁ ባለ ጓደኛም በጎ አሉ ወብኒ ሰቢሊ በመንገድ ልጅ እንግዲህ ገሪብ ማለት ነው አገሩ ላይ ያልሆነ ሰው አገር ያለ خاصة اذا احتاج يا شباب غريب ሰው አገር ላይ እኮ ያስቸግራል ስለዚህ ኢርሻዳቶች ያስፈልጉታል ገንዘብ ብዙ ጊዜ ሊጨርስ ይችላል አላህ Subhanahu Wa Ta'ala ابن السبيل በጎ አሉለት ይያል وما ملكت ايمانكم ቀኞቻችሁ በመለኳቸው ነገሮችም በጎ አሉ እናንተ የመለካችሁት ማለት ነው እንግዲህ ምን ጥላቂ ምን ተስሚየት البعض وإرادة الكل يمينه ብቻ እኮ አይደለም የምትመልከው ያንን ነገር የሚመልከው ሁሉም ነው ስለዚህ የማይነት تعبير مشروع እንደሆነ ከአያው እንረዳለን ይሄ እንግዲህ ድሮ ያው العبيد والإماء አሉ እነሱ دخولنا اوليا ይገባሉ ከዛ በኋላ حيواناتዎችም ቢሆኑ ይገባሉ እዚህ ውስጥ ከብት ፍየል ፈረስ አህያ በቅሎ ያለው ኢህሳን ማድረግ ግዴታው ስለዚህ وما ملكت ايمانكم በነዛውም በተባሉ ለተዘረዘሩ በአጠቃላይ በጎዋሉ የኔን ሐቅ ካደረሳችሁ በኋላ የርስ በርሳችሁንም ሐቅ الخلقንም አድርሱ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala أن نعطي كل ذي حق حقه ያዘናል በመጨረሻ ان الله ይላል في ختام الآية الله لا يحب አይወድም من كان يهونن አይወድም مختالا فخورا ኩሩ ተንበጥራሪን አይወድም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ በእነዚህ ወስፎች አያውን የጨረሰበት ህክማ ነዛውን የተባሉት ነገሮች የማይተገብሩ በአብዛኝ እነማን ስለሆኑ ኩራት استكبار ያላቸው ለአላህ Subhanahu Wa Ta'ala ህግጋት እጅ ስለማይሰጡ እነሱን አላህ Subhanahu Wa Ta'ala አይወዳቸውም ከነሱ እንዳትሆኑ ነው ሙክታር ሲለዩዋቸው እንግዲህ ሁሉም استكبار መሆኑ ጋር ካሁን በፊትም እንዳልኩት في هيئاته وفعله ሙክታል የሚባለው እንግዲህ ባካሃዱ በሃይአው በመናምኑ ሚኮራ ማለት ነው فخور بلسانه እኛ ያለ اعجابا بنفسه واحتقارا لغيره درجاውን የሚደረድር اما اذا كان تحدثا بنعمه ربه ذو استيغام ተብሏል ስለዚህ እነሱን አላህ Subhanahu Wa Ta'ala አይወዳቸው الذين النزا الى الله Subhanahu Wa Ta'ala يبخلون የሚሰስቱ የሆኑ ይሄ بخل የሚባለው ነገር ዋጅብ የሆነብህን ነገር አለመለገስ አለመስጠት ማለት ነው ይሄ ገንዘብ ሊሆን ይችላል የዕልም ሊሆን ይችላል የጃህ ሊሆን ይችላል የዓመል ሊሆን ይችላል ይሄ ሁሉ ዋጅብ ሆኖብህ ማሰጥ ከሆንክ በኺል ትባላለህ ስለዚህ እነዛ ይላል الذين من حيث الاعراب ሶስት ዘክረዋል ان الله من ብሏል አላህ Subhanahu Wa Ta'ala لا يحب من كان مختالا فخورا الذين ስለዚህ ከዚህ ከመን በደል ሊሆን ይችላል ያሏል منن ብዙ ጊዜ ተናገርናቸው ለፍዙ እንኳን مفرد ቢሆን معناه يطلق على المفرد وعلى الجمع ስለዚህ በደል ነው ምን እንደተባለ ان الله لا يحب الذين يبخلون ወይ ደግሞ نعت ነው صفات ማለት ነው الموصول يوصف به مع انه جامد موصول ሲላውን በማየት የሙሽተቅን معنى ይሰጣል ስለዚህ صفات ነው ለማን مفردም بتهون معناهم بمايت صفات ነው ብለው በደል ወይም صفات አድርገው የሚያርቡ አሉ وهو صحيح ሌሎች خبر لمبتدئ محذوف ነው
إن الله لا يحب من كان مختالا فخورا نماناتشو الذين مالت هم الذين يبخلون معناه اللي متقارب فلذي الذين النزاناتشو يبخلون مسستو ويأمرون الناس بالبخل فمسست ألفوا دقمو سوتشن بسست اميازو إما بأفعالهم وإما بأقوالهم وإما بهما جميعا أنت كيالله ما تلقستهم كجوا من يجارك سوتشن اندي سستو أرآي يوغ لذي بملاسف التعمازهم متعين أيدل بفعلهم متازكون وكذلك يعرفوا دقمو سوسي أماكره اندزه يهون نقر لا رق فلق ينبر طريق الخير أنا قبا رجوتي لما للتو نزه الزوستي قبال أمسك عليك لا إفساد كونه نعم لكن خير انداس سرع مياز كونه الزوستي قبال سلازل النسم من مسستو وكذلك سوتشن بسست مياز ويكتمون ما آتاهم الله يسطاچون ميدبقوا ميششغو من فضله كترفاتو يسطاچو كتمانهم منقسم الى قسمين بلا اما كتمان فعلي واما كتمان نعم قولي طيب ስለዚህ አንዳንድ ሰው ይላሉ እንደሚሳል የዛን ሰው የصحابي قصه ብዙ ጊዜ ذكرن عنده نعم كثيره من الله سبحانه وتعالى لكن يتظاهر بمظهر الفقر هذا كتم فضل الله عليه نبياتكم نعم بلوال صلى الله عليه وسلم الله نعمه سيقول له يزاي نعمه اثر بانت ላይ እንዲታይ ምን ይሆናል አሉ ነብያችን ዘሰን ይወዳል ስለዚህ ይሄ አንደኛ ክትማን ፊዕሊ ነው ክትማን ቀውሊ የታወቀ ምን ያረጋል ደብቁታል طيب علمም ካላቸው እንደዛው ይሄ ሰውዬ እኮ ያለው ነው የማይሰጠው እንዳይባሉ ንብረታቸውን ለሰው ማያሳውቁ ማያሳዩ علماቸውንም እንደዚሁ የሚያረጉ የሚደብቁ ሌላ طيب واعتدنا للكافرين عذابا مهينا الى الله سبحانه وتعالى ይሄ እንግዲህ من خصال اهل الكفر ስለሆነ واعتدنا لهم እኮ አይደለም የሚለው الاظهار في محل الادمار او في مقام الادمار ብዙ ፋይዳዎች አሉ ብለናል ከዛ መካከል አንዱ እንግዲህ የነዚህን ሲፈት የተላበሰ ሁሉ ዙስት እንዲካተት ይጠብ ለካዳኖች አሳናሽ ቅጣት አዘጋጅተንላቸዋል اعتدنا ያለን አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ ከእንደዛ አይነት አያዎች እና ከመሳሰሉ دليل አርገው አህሉ ሱና ወል ጀማዓ ናርና ጀናኮ ምንድነው ነው የሚሉት مخلوقتان الان لا تفنيان ولا تبيدان ጀነት እና እሳት የተፈጠሩት ላለመጥፋት ነው ለመኖር ስለዚህ አይጠፉም አሉ አድላ البقره مال عمران مال فلزهم يقران واعتدنا للكافرين عذابا مهينا አሳናሽ የሆነ ቅጣት አዘጋጅተንላቸዋል ይወበኹን ፊና رسሎች አልመጡም ወይ የኔን አያ የሚያነቡላችሁ መላእክተኞች አልመጡም ወይ መጥተዋል ይላል መጥተዋል في اوائل الملك فاعترفوا بذنبهم فسحقا لاصحاب السعير وقلنا ما نزل الله من شيء كونوا منه استبابلن كدن ነው እንጂ መጥቶ ደርሶን ነበር ሁሉም ነገር طيب ስለዚህ ከመቀጣታቸው አልፎ ተውቢኽ መደረጉ ራሱ ኢሃናቱ ለሁም ወኢድላል ሌላ صفات والذين እነዛ ናቸው ينفقون اموالهم ንብረቶቻቸውን ወጪ የሚያረጉ የሚቀልቡ ሪአ الناس ሰው እንዳይላቸው እንግዲህ لغة القرآن بتحقيق الهمزة እኛ ግን የለመድነው ምንድነው ይያልን የመጀመሪያይቱን ሀምስ لكسر الهمزة قبلها من ያረጋዋታል ያ አርገው ሪአ معناهما واحد ስለዚህ ሰው እንዳይላቸው ችግር እኮ ነው አንተ አንድ ነገር አላህ ግዴታ ያረገብህ ነገር ለአላህ ጧዓ ካልሰራህ በማይጠቅም ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ይብተሊክ እንደዚህ እኮ ነው እነዚህ ሰዎች ዋጅባት አይሰጡም ላኪን ገንዘቦቻቸውን ምን ያረጋሉ ሰው እንዳይላቸው ያወጣሉ ሰው እንዳይላቸው ሰዎች እንዲያመሰግኗቸው ገንዘቦቻቸውን ወጪ የሚያረጉ መዋቂዑና هكذا
زكاة أو تسيبالكو أكثر الأغنياء لا يخرجون الزكاة زكاة دكمو برسنت من بلنا يا شباب 1 من 40 من الذهب والفضة والبر ميساتو سويه سنت ነው برسنቱ ከ40 አንድ 39 ላንተ አርገህ አላህ ለቆጠራቸው ለሙስተሂቅ ዘካ ስንት ተሰጣለህ አንድ ያም ሆኖ ደግሞ የምሰጠው ሰደቃ ከገንዘብህ አያጎልም ተካዋለህ እና ሩክን ምናት አይሰጡ ويبتليهم الله سبحانه وتعالى بالكفار عشائرنا حكومه مسلموች እኮ ናቸው አብዛኛቸው اهل الدثور في بلادنا هنا المسلمون زعشابلو الكافره الحكومه الكافره باند للش የገንዘብህን አንድ አስረኛውን ወይ አንድ ሶስተኛውን ሳታውቀው ሰተህ ትመጣለህ ከ40 አንድ አልሰጥም ያልከው ሙስሊም نحن لا نتحدث عن الكفار ስለዚህ ደሊላችን አሁን ወደ ቁርአኑ እየተመለስን እዛ ላይ በእخلاص በመናመን አይሰጡም ራሳቸውም ይሰስታሉ ሰዎችንም في وجوه الخير زكاه እንዳያወጡ ይከለክላሉ ግን ሲያወጡ ገንዘቦቻቸውን ሪአአ الناس የሚሰጡ ولا يؤمنون بالله بالله ما يامنوا بالله ያላመነ እንግዲህ كيف يتقربوا الى الله سبحانه وتعالى ولا باليوم الاخر በመጨረሻም ቀን اما يامنوا يهون ይሄንንም ካላመንክበት يوم البعث يوم القيامه كيف ترجو ثواب ذلك اليوم بالله ما يامنوا بمجرشا ቀን ما يامنوا ومن يكن الشيطان له قرينا الى الله سبحانه وتعالى شيطان لسو ጓደኛ የሆነው فساء قرينا شيطان ከጓደኛ በኩል በጣም የከፋ ጓደኛ ነው ስለዚህ ይሄን እንዲያረጉ የሚያረጋቸው ቀሪናቸው ሸይጣን ስለሆነ ነው ጓደኛቸው ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين እንደታውቃለህ ሸይጣን ቀሪን شيطان مهون ذا في سورة البقرة مكاسلفنا الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء نزل نزاملس كونه شيطان الله ودا الله سبحانه وتعالى تضرع عرقه الله اندت እንደሚከላልህ ስለሚያውቅ ودا بالله استعاذة اما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله في اواخر الاعراف ملا ان الذين اتقوا اذا مسوا طائف من الشيطان تذكروا فاذا هم مبصرون ስለዚህ ሸይጣን ለሱ ጓደኛ የሆነ የሸይጣን ጓደኝነት ከጓደኝነት በኩል ሸይጣን በጣም የከፋ ጓደኛ ነው አሁን አልናቸው አያዎችም ሌሎችም አያቶች ላይ የሚያዘው በፈህሻ በሙንከርና ከኸይር ስለሚከለክል ስለዚህ ይሄንንም አያ በዚህ የጨረሰው ይሄንን ድርጊት የሚያረጉት በሸይጣን ኢግራእና በሸይጣን ተህይጅ በሸይጣን ሐስና በሱ ትእዛዝ መሆኑን ለመጥቀም ነው طيب ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ያዘዘንን አውቀን መተግበር አለብን የከለከለንን አውቀን ከዛ ከከለከለን መራቅ እንግዲህ ያለው الآخرة شباب ኢንካር የሚያደርጉት ሰዎች አሉ ግን አላህ Subhanahu Wa Ta'ala ነብያችንን ተወሰኑ አያቶች ላይ ምለው እውነት መሆኑን እንዲናገሩ አዟቸዋል ብለን አያዎቹን ብዙ ጊዜ ቀርተናል አይቀርም ያቀን ስለዚህ ቀብር የሚባለው ነገር مثوان الأخير أيضا بزوج في الصحف والمجلات إلى مثواه الأخير شيء ودعوه إلى مثواه الأخير يميلوا يبالا البتلي مثقفنا نميل يا باب الكلمة الحديث كلمة تدل على أن قائلها لا يؤمن بالبعث يمجرشا منوريو قبرنا وكالكو يسوي من يالا تكسكسوا الله في تايقربم يالا ስለዚህ አንዳንድ ከሊማቶችን ስንሰማ ከጀርባቸው ምን እንዳላቸው ማየት ማወቅ ግድለናል هذه كلمه ይሄንን ክብደት ያላት ከሊማ ናት እየተባለን طيب ونواصل وماذا عليهم بالنس ላይ ምን ነበረባቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala استفهام توبيخ وإنكار لو آمنوا بالله واليوم الآخر بالله بيامنونا በመጨረሻ ቀን ቢያምኑ ምን የሚመጣ የሚያጋጥማቸው ነገር አለ የለም ለምን አያምኑም ነው وانفقوا بوجب ያደርጉ ቢቀልቡ مما رزقهم الله كسጣቸው የነሱ አይደል ገንዘቡ አላህ ሰጥቷቸው
وأنفقوا وبذلونا مما رزقهم الله مما أعطاهم الله آمنوا بالله أن بمجرشا كان الله كستاتشو دقمو إخلاصا رئاء سايون رئاء من دميكلبو نقرونا لا الله تريد تارقو نياتشون إنفاق بيارقو نورو من دين نبرباتشو بالنسولاي منهم مال نبرباتشو وكان الله بهم عليما الله سبحانه وتعالى بالنسو أواكينا سلزه إيمان الداتشو البسراتشو إن الله سبحانه وتعالى لا يظلم مثقال ذرة انت أتهل بلو يفسر له ذرة المهم لا تحكير عند النجر لما سانس متكمبت قالنا ذرة مال يك انت وين بنان يهل الله سبحانه وتعالى هيبدل أصل الظلم في اللغة النقص ذاك في سورة الكهف كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئين ولم تنقص مالتنا جزاه الله سبحانه وتعالى كبار التسرى كني هل بما قدر هيظلم مثقال ذرة الله سبحانه وتعالى يظلم قديها الله باهرياتك إثبات الله ونفي الله لنا النفي لإثبات كمال الضد نوبلنا الله سبحانه وتعالى هون يظلم لكمال عدله سبحانه وتعالى النفي المحض كو من دنا دلن بلنا المدح يدل ويذم يونال وسلذ الله سبحانه وتعالى لكمال عدله لا يظلم مثقال ذرة انتهى الله سبحانه وتعالى يظلم كحسنه كن متاهل نجر يقلبهم سيئة لا يجنيها أيجمر بهم الله سبحانه وتعالى بل وإن تكو حسنة إن قراءة بالنصب نو يأتشسر حسنة بالتون يضاعفها أهون بألف بين الضاد والفاء من كراون من ضاعف ينبى براتال يبازاتال قريت تضعفه في هذه الآية مطلقا في آية أخرى بأسر عندما يبازا ب700 عندما يبازا والله يضاعف لمن يشاء أبرارته قرآن بمن يفسر لي لأنه بزو قزي قرآن بقرآن يفسر لي بزلاي حسنة كونت جاتي مثقال ذرة الله ينبى براتها لسكسن قدم يتتكست آياته جاورار الله يا ويؤتي سطال الله سبحانه وتعالى من لدنه كالسوزن من عنده هنا أجرا عظيما تلك يوانا من ده ودسو ما استقاتوا قدينا أجرون በጣም የከበደና የላቀ የበዛ መሆኑን ለመጥቀምና ስለዚህ እንደዛ አይነት ተርኪባቶች ያጨባ መፍሁም የላቸውም ብለን ቃዒዳ ብዙ ጊዜ እኮ እንላለን ማሲካ للتحقير او للتكثير لا فلا مفهوم له አንድን ነገር ለማቀለል ትንሽ ለማለት ወይ ብዙ ለማለት ካመጡት አንዱን ነገር የዛ ነገር ምን የለውም ነው ምንለው አሁን አላህ ከሚስቃለ ዘራ በታች ይዘልማል አይዘልም لا يظلم أون آية ملو مثقال ذرة يبدلهم ما دون ذلك يبدلهم سلزه إن الله لا يظلم مثقال ذرة سيكا للتحكيم عند نجر لما سنس كونه يمتوا وإلى تكفير استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم كسباب لا يجمرس هل يغفر الله لهم لا يغفر الله لهم لأن 70 مرة سيكا لمثال لا تكثرنا يمتع 700,000 مرة استغفار بيارقوا نبياتنا صلى الله عليه وسلم وما فوق ذلك لن يغفر الله لهم سلزها الله سبحانه وتعالى قرآنا يورده بلسان عربي مبين ين فلم يوقوا عربوش أيضا إنيا زندقين عجموش سلون لذاكونا بزوك الزي لغة العرب فهم بمادرق وصيام منه لابد قرآن الرد له يعني حديث الرد له يعني عموما شرائع الدين أو قال له يعني لابد أن يلم بلغة العرب بزو بالنسو قاس لهن نا الله سبحانه وتعالى انطاتها ويذراتها أي بدل المالك ظلم بل حديث القرسي بلوال من دنهم يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته فيما بينكم محرما فلا تظالموا
وما الله يريد ظلما للعالمين قرتنا المكوكاهم بفت مظلم قرتو ظلم من يارغ هيشا طيب ስለዚህ الله سبحانه وتعالى مثقال ذره አይበድልም ሐሰነተን እንግዲህ ተኩስት ያው ይሄ አለች ወደ ፈዕላት ተመለሳለች በሚሯ ባላ قراءه الناس በእኛ قراءه ነው ያልን ነው ሐሰነተን የተኩን ናቂሳውና خبሯ ወይን ተኩ ሐሰነቱን ብለው የሚቀሩ በረፍዕ አለ የዛ ጊዜ ተኩ ምንድነው የምትሆነው ታማናት حسنة فاعل وإن تحدث وإن تحصل حسنة بمرفوعة بالشاتب قال يضاعفها يضاعف نو يالنو جواب نو لئن يضاعفها بلو مكرم من ورالو بل نسم جزي على كلتا القراءتين فاو مجزوم نو ميوانا ومن سلوانا لئن جواب سلوانا فكيف اندتي ونهون إلى الله سبحانه وتعالى هذا استفهام تعظيم وتعجب نقولون نقدي كبد ما رجلنا تعجب إذا جئنا يمتان جزء من كل أمة كما برسبوا هلو بشهيد بمسكاري هلونم ما برسب هلونم أمة كالنسو ينسو النبي رسول شهيد أرجل سنامتا إذا جزء نقولون ندتي ونهون كبد على نقرنا هنا نقدي كل أمة يشهد عليها رسولها كيف تيقال أمات ما تعلو الرسول أبرونه يتيقال نزهو أمات ناتشو بلغتهم الرسالة يشهد آويلا الناس تدقمون من إلالو وهنا مرحلة لي ما جاءنا من بشير ولا نذير الزعايا لايقين يعمنال أواد رسولنا للالو كفاروشنا النونجي ثلاثة مراحل الآخرة يا شباب مقداره 50,000 سنة كنا يوم القيامة لحظة يدل كل مرحلة لا ينقذي يوارتنا للملوتين يعني كتردان قرآن لا يمقاتكم يمثلوا آيات من يوانوا لنا يبراروا لنا سلزي فكيف اندتي ونهون إذا جئنا من كل أمة بشهيد كي أمة هلو مسكاري سنامتا وجئنا بك أنت نم سنامتا على هؤلاء بالنزل أنت بأمة وجهلاي شهيدا مسكاري ستهون بك قالوا كمجرور ككاف المخاطب حال نون ملوت شهيدا بالنصلاي مسكاري ستهون أنتنم سنامتا قداو اندتي ونهون كبار قداي نونو يا سلزي لزام من الزقاجة والزهن وزوج الزين قدي يعلنوا حديث على تبك عليه وانا حديث نبيات صلى الله عليه وسلم ابن مسعود اقرأ علي القرآن على وجهه أقرأ عليك وعليك أنزل إني أحب أن أسمعه من غيري الناصرة النساء قراء لسمع قراءة نبيات صلى الله عليه وسلم بتاما مسكنه أتشوال قراءة قرآن مقرات يفلق اندور درطبه وغده باكا صحابه بارات تسوش لا يقرأه فبدأ بي ابن مسعود ابن أم عبد ذكر عبد يقروا الساعة سيدرسوا حسبك هذا نبيات صلى الله عليه وسلم يبقى هذا نكذا كف اندز ساي فإذا عيناه رأن كان يؤثر عليهم وفيهم طيب سلزه يعني كبار تيقالوا أدرسنا للالو إني الحمد لله إني نميمثلوا ينيا وكلاؤج أماون وكلوا في مشهد عظيم صحابتكم مسكروا الله تعالى نبيات صلى الله عليه وسلم في مجمع عظيم حجة الوداع عليه ذا خطباتቸው ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠይቀዋቸዋል ትጠየቃላችሁ ስለኔ ረሱል ልከላችኋለሁ አድርሷችኋለይ ይጠይቃችኋል فماذا انتم قائلون ለአላህ ምን ትመልሳላችሁ ሷሃቦች ምን አደረጉ ይያሉና ሸባ ممثلين انفسهم ومن يجيء بعدهم امهم وكلوا ان يتكتلون امه الاجابان ይያልን እንመሰክራለን እነን የተላከበትን البلاغ المبين እንዳደረሱ እንመሰክራለን ونحن نشهد بها እና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የንኩቱብ ያወደ ላይ እየተቀሱ አሁን የመጡ አርጃሶች አሉ አይተቀስም ወደ ላይ ይላል لانهم لا يثبتون الله سبحانه وتعالى ወደ ሰዎች እየተቀሱ ወደ ላይ እየተቀሱ اللهم فاشهد اللهم هل بلغت ደጋግሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ተናገሩ
ስለዚህ እኛ ምን እንላለን ይላል መሰክራል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተላኩበትን በደንብ አርገው አድርሰው البلاغ المبين تركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك دين ተብራርቷል እኮ ነው يريد الله ليبين لكم ያልተብራራ ማንነው ከሆነ የኛ ችግር ነው ዲን እንዳታውቅ የሚያረጋህ አንድ አራት ሰበቦች አሉ እነሱ መስከመዳኒታቸው እዛ ቀድም ተጠቀስኩት والله يريد الله ليبين لكم የሚለው ላይ ሼክ ኢብኑ ዑሰይሚን አብራርተዋል ብለናል እሳቸውን ተፍሲር ሙታባዓ ማድረግ አለ ስለዚህ ያ ቀን የዛ ጊዜ እንዴት ይሆን በማለት አላህ Subhanahu Wa Ta'ala بصيغه الاستفهام التعظيم والتعجب الله Subhanahu Wa Ta'ala ይነግረናል يومئذ لا የዛ ቀን እንግዲህ ለሁሉንም ኡማ ሸሂድ አድርገን ለከራሳቸው ሸሂድ የምናመጣበት ቀን ነው የወዱ الذين كفروا እነዛ የካዱ ሰዎች ይመኛሉ ይወዳሉም ይቻላል وعصوا الرسول መላእክተኞችን ያመፁ الرسول المقصود به الجن يا يود مفعول لو تسوى بهم الارض መሬት ብትስተካከልባቸው ይወዳሉ የወዱ መፍዑል ነው ይያልኩ ነው ያሸባብ ይችላል حرفን መስደሪ ቁርአን ላይ የተገኘችው ከማን በኋላ ነው ብለና ከወደድና ከሙሽተቃቷ በኋላ طيب ይሄ ሸርጥ ነው ሸርጥ አይደለም ሸርጥ አይደለም ለው መስደሪያ ስትሆን نعم ቁርአን ላይ ከዛ በኋላ ነው ግን ይሄ አግለብይ እንጂ ምን አይደለም ብለና ሌላ ቦታ መስደር ሆና መስደሪያ ሆና ልታገኛት ትችላል ስለዚህ እነዛ የካዱ በአላህ ያላመኑ ረሱሉን ያልተከተሉ አለይሂ ሰላቱ ወሰላም የዛን ቀን መሬት እንድትስተካከልባቸው ይወዳሉ እንግዲህ እኛ ቅራአችን አሁንም ለው ተሰዋ የተጣለ ነገር የለም فعل مضارع مغير الصيغه الارض نائب الفاعل لو تسوى بلو ميقرال በዛ ሰዓት على حذف احدى التعين ነው لو تتسوى ነው فاعل ነው የሚሆነው الارض بكلتا القراءتين الارض منصوب ተደርጎ አይቀራም ወይ فاعل ነው ወይ نائب الفاعل ነው يتعين ምን ይያልን ነው رفعه መሬት መስተካከል ማለት ያሸባብ እዚህ የመሬት አካል ብንሆን እዛው መሬት ውስጥ ገብተን አፈር ሆነን መሬት ጋር ምን በሆን ይላል ተስተካክለው የመሬት ጁዝ መሆንን ይመኛሉ هل ينفعهم ذلك ما ينفعهم الندم حين لا ينفع الندم ايون حسره حين لا تنفع الحسره አይጠቅም እዚህ ተብራርቷል አቀል እኮ እንደዚህ እንደ ሙእሚኖች ሁሉ ነገር ተሰጥቷቸዋል سوء اختيارهم الله سبحانه وتعالى فلما زاغوا ازاغ الله قلوبهم ولا يظلم ربك احدا طيب اخر النبأ من الى سوره النبأ يا شباب ويقول الكافر يا ليتني كنت تراب معنى تلك الآية ومعنى هذه الآية عندنا آثر بهم كن أن الحديث ميامة تعالى والحديث في صحيح مسلم بتمامهم باينور لتؤدن الحقوق إلى أصحابها حتى يقاد للشاة الجماء من الشاة القرناء تنطحها كسكس على ذلك إقامة العدل كونه إن عند الزاك ونبالا مسيراتهم من دناو آثرهن يبالالو የዛ ጊዜ ነው ካፊር ምን የሚመኘው ይላል አፈር جزء من اجزاء الارض መሆን የሚመኘው የዛ እኛም እንደነዚህ ኒዕማ ጀነት ምናምንም አሁን እኮ የሚለፉት እኮ ያሸባብ ለሊት ቀን የሚጮሁት እኮ እንጸድቃለን ብለው አይጸድቁ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምነው ተከትለው እስልምናን ካልተቀበሉ የነብያችን ሐዲስ صريح የሆነ في الصحيح አለ እኔ በመላኬ ሰምቶ አሉ ማንንም ይሁን ይሁዲ تعييننا امتثوال نصراني امتثوال كريستياني يهون يهودي يهون ليلام يهون اينين سايكتل بني سايامن موت كدرسبت ምንድነው አሉ የሲኦል ነው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይሰርቅም والله አይሰርቅም የጀሃነም ነው ስለዚህ የዛ ቀን እንደዛ አይነት ክብደት ያለው ነው ولا يكتمون الله اللهን አይደብቁም አይሸሽጉም حديثا حديث የሚሸሽጉት ወሬ የላቸው ሁሉንም ይናገራሉ ቅድም እንግዲህ እቺን አያ የሚخالፍ የሚመስል አያዎች ተቀስ አድርጌያለሁ وجه الجمع በዛ ነው الشيخ السعدي ተቀስ ሊያደርጉ ይችላሉ ይሄ አያ የሚለው እንግዲህ ከአላህ የሚሸሽጉት ወሬ
የላቸውም ሁሉን ነገር ምን ያደርጋሉ ሌሎች አያቶች ደግሞ ምንም ይሏሉ ይያልን የሚደብቁት እንዳለ ኢንካር የሚያረጉት ነገር እንዳለ የሚናገሩ አያዎች አሉ والله ربنا ما كنا مشركين ስለዚህ ተቀስ ያደርጋሉ ያልኩ ነው አስዓዲ حفاظنا على الوقت ተቀድምም ተቀስ አድርጋለሁ በሱና አስማማለን قوله تعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا الى اخر الايات يأمر تعالى عباده بعبادته وحده لا شريك له وهو الدخول تحت رق عبوديته والانقياد لأوامره ونواهيه قد الدخول بالو عطفا الانقياد لنرفع تحت رق عبوديته عبودية بالنو دقمو عطفا والانقياد من مجال والأول أولى ስለዚህ ይሄንን ማድረግ ማለት ምንድነው አሉ ከአላህ ባርነት ከአላህን መገዛት ባርነት ውስጥ መግባት ለአላህ አዋሚር እና ነዋሂ ደግሞ መጎተት ታዛዥ መሆን ይሄን ስናደርግ ደግሞ محبة وذلا وإخلاصا له في جميع العبادات الظاهرة والباطنة أكل هنا እንግዲህ ዒባዳ وينهى عن الشرك به شيئا لا شرك أصغر ولا أكبر እንግዲህ የሽርኩም አይነት عموم ነው لا تشركوا የሚለው لا ملكا ولا نبيا ولا وليا قدمم ተቀሳር ያለው ቃል በቃል አሽባብ ይሄ شيئا የሚለው ሲያቂ النهي ነው يفيد العموم ነብይም ሆነ መለክም ሆነ ወልይም ሆነ ኢብሊስም ሆነ ሸምስም ሆነ ቀመርም ሆነ ዛፍም ሆነ ድንጋይም ሆነ ምንንም በአላህ አታጋሩ ነው ለዛለ ላይ ያረክ ለሊት ምስባህ ስብታደር ለም تسلم بعد አይሆን የሚሆን ነገር እኮ አይደለም طيب ስለዚህ ይሄን ሁሉ ያካትታል ولا غيرهم من المخلوقين الذين لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا ولا موتا ولا حياة ولا نشورا بل الواجب المتعين قد ملون قدي مقرر إخلاص العبادة لمن له الكمال المطلق من جميع الوجوه وهو الله سبحانه وتعالى وله التدبير الكامل الذي لا يشركه ولا يعينه عليه أي على التدبير أحد فلازم متعين النواجب على العباد ይሄንን ዒባዳ እንደዛ አይነት ላለው ባህር ለአላህ Subhanahu Wa Ta'ala ጥሪት አርጎ ማረግ ነው ثم بعدما امر بعبادته والقيام بحقه امر بالقيام بحقوق العباد الاقرب فالاقرب እንግዲህ በዋሊዴን ጀመረ የረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የትገብቷል ብለናል طيب فقال وبالوالدين احسانا اي احسنوا اليهم بالقول الكريم እንግዲህ የቀደሩልን ኢህሳንን መርጦ የተጣለ ፊዕላለ ለዛ ነው በዛ ነው ምንጣላጠለው وبالوالدين በግልጽም ባይ بالقول الكريم والخطاب اللطيف والفعل الجميل بطاعة أمرهما واجتناب نهيهما والإنفاق عليهما يا هنا يتبالوه اللي من الإحسان بالوالدين وإكرام من له تعلق بهما ابن عمر يقولون ብዙ ቀሶሶች ያሳልፈናል ፍሶይ ወገይር ያጀባ በአባትህ በእናትህ ارتباط ያለው ከሆነ ያባትን ወዳጅ ابن عمر ለሰውየው እንግዲህ የዑመር አባቱ እኮ ያባታች የዛ አባት ወዳጅ ነው ብሎ ምን ሰጡት ብለናል የሚጋልቡትን አህያና ጥምጣ ሲጠየቁ አራቦች እኮ ትንሽ ነገር ይበቃቸዋል ጥምጣማን ብቻ እንኳን ቢሰጠው ያ አህያ ያስተራረፍክ ግመል ጋር ተጋልበው ነበር ان ابا هذا كان صديقا لعمر يزس هو يقابات يا عمر من النواب وسمعت رسول الله صلى الله عليه وسلم بلو حديثنا عمد سلازي ان من ابر البر ان يصل الرجل اهل ودي ابي وداታው ባይሆን ሸርዒያ መሆኑ ቀይድ ነው ብለናል አሁን ሌላ ወጣ ያለ ሊሆን ስለሚችል አባት ይሄንን ሐዲስ ብለ في المحرم ያረጋውን እሱን ማድረግ አይቻልም ሆነዋስ وإكرامي بمندنا يعطفنا بطاعة أمرهما وإكرام من له تعلق بهما ارتباط يالون بما أكبر وصلة الرحم التي لا رحم لك إلا بهما يعني هلو بما أكبر أنت مزمدي عم الله خال الله
አኽ አለ እኽት አለ ትጠየቅ እኮ አትወጣ ወንድም አለ ይላል የምን ልጅ ነው ነው የምትባለው የእናትህ ያባትህ ነው ወላ አባትህ ብቻ ነው ወላ አይደል የሚባለው ወጣ ከነሱ አልወጣ عند عم خلاص عم ዝምድና ያገኘው አንተ ጋር ያሰረ ማን ነው አባትህ ነው عم ማለት አኹል አቢ ነው ብለናል ኻላ አለኝ ካል ኻላ ስለዚህ ከዛ ስለማይወጣ ያስቀደማቸውም ለዛ አው እነሱ ሰበብ ስለሆነ እነሱ ከቀደሙ طيب ቀራባ የሚገኘው በእነሱ በኩል ብቻ ስለሆነ وللإحسان ضدان الإساءة وعدم الإحسان أي والإساءة ነው وكلاهما منهي عنه እንግዲህ ምን አሉ ኢህሳን የሚለው ሁለት ተቃራኒዎች አሉት ልብ የምትሉ ከሆነ ይሄንን መስአላ አብላልተውልናል ቀዋዒድ الحسان ላይ ምን የሚለው ቃዒዳ الامر بالشيء نهي عن ضده የሚለው ላይ ዛላይ ብለውናል እንግዲህ ኢህሳን አዘዘ የኢህሳን እንግዲህ ሁለት ضدዎች አሉት اما الاساءه واما عدم الاحسان وعدم الاساءه አሁን ባይዘክሩትም እዛ ላይ ዘክረውታል ሁለቱም ክልክል አንተ ኢህሳን ማድረግ تعينوبሃል ዝምም አትልም ለናቴ ኢህሳንም አልውልም ኢሳአም አላረግም አንተ ارتكبت المنهي عنه طيب وبذي القربى ايضا احسانا واحسنوا بذي القربى احسانا ويشمل ذلك جميع الاقارب قربوا او بعدوا بان يحسن اليهم بالقول والفعل وان لا يقطع برحمه بقوله او فعله الا يقطع رحمهم يچال واليتامى الذين فقد آباؤهم የኛ ኑስኻ የሚለው فقد آباؤهم አባቶቻቸው የታጡ فقدوا آباءهم ኑስኻል وهم صغار ይሄ ነው እንግዲህ የቲም የሚባለው قبل البلوغ ሲሆን ነው አለዛ بعد الاحتلام يتمل فلهم حق على المسلمين የታማዎች እንግዲህ በሙስሊሞች ላይ ሐቅ አላቸው ኢህሳን አርጉ ወደ እነሱ ያለ ያዘዘን እኮ ነው አላህ Subhanahu Wa Ta'ala سواء كانوا أقارب أو غيرهم بكفالتهم بمنكباكب وبرهم وجبر خواطرهم يخاطر جم وتأديبهم وتربيتهم أحسن تربية في مصالح دينهم ودنياهم እንደ ልጆቻችን እንግዲህ እነሱን ተርቢያ አዋሚር ነዋይሁንም ማስተማር وكذلك የዱንያ መሳሊህም የአኺራ መሳሊህም እንዳያልፋቸው ወደ እነሱ እንዲገኝ ማድረግ ይሄ እንግዲህ አላህ አዘና والمساكين وهم الذين أسكنتهم الحاجة والفقر فلم يحصلوا على كفايته ولا كفاية من يمونون النسم مبقاቸው አላገኙ ከነሱ ስር እንግዲህ የሚያስተዳድሯቸው አሉ ለነሱም መበቃ አላገኙ فأمر الله تعالى بالإحسان إليهم إحسان በጎ እንድንል አዘዘ بسد خلتهم فقرهم وحاجتهم وبدفع فاقتهم والحض على ذلك አንተ እንኳን ባትል ሰዎች ለሸባብ በቀውል እንኳን አንተ የለለህ ከሆነ የምታውቀው ፉቀራ መሳኪን የሚራቡ የሚታረዙ እንትን የሚሉ ካሉ ለአህለል ማል ለአህለል አምዋል በማመላከት እንደዚህ ኸይር ከፈለክ በገንዘብ እንደዚህ ሰዎች አሉ አዳሉ على الخير ምን ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከፋይል እንደዛ ነው ተዓሙል ተضامن ተካቱፍ ተካፍ እሱ ካልሆነ አይሆን والقيام بما يمكن منه مما تشو النجر بمسرع والجار ذي القربى أي الجار القريب الذي له حقان እንግዲህ حق الإسلام ያው ተተውት ነው ሙስሊም በሙስሊም ላይ حق አለ አሁን እየተነጋገሩ ያሉት ስለ ጅራን ስለሆነ ቀዘመድህ ጎረቤትህ ከሆነ ሁለት حق አለው حق الجوار وحق القرابه አለዛ እኮ ስንት ነው የሚኖረው ሙስሊሞች ከሆናችሁ ሁለታችሁ ሶስት حق አለው ነው የሚባለው ዘመዲ አንተ ሙስሊም ሆኖ ጎረቤትህ ከሆነ حق الإسلام አለው وحق الجوار አለው وحق القرابه حق النسب حق الجوار وحق القرابة فله على جاره حق وإحسان راجع إلى العرف وكذلك الجار الجنوبي أي الذي ليس له قرابة وكلما كان الجار أقرب بابا كان آكد حقا يا عائشة حديثا إن لي جارين فإلى أيهما أحسن تأيكتك نبياتي النصاص إلى أقربهما منك بابا له اللهم ركال تشاله الأقرب فالأقرب وإن إلى إن في الحديث كلام قرب بهنا قطر حقه يجمر يهدال إنه هنا نتواوقم شجراتنا كسرنا جار لا يعرف جاره للزهر قلنا الله بمناسبة بعدية
لا تتعاهد ولا يتعاهد أن التواوق مثلا إذا متواوقوا منامن كروكوا منامن يمتال أنت مروك تهدال إزاي هاللوس بزو أحاديث سلجار يكفينا ما زال جبريل يوصيني بالجار حتى ظننت أنه سيورثه سلزيهم مسلموች የሚያጡት እዛ እንኳን ማህበጥ ወለወሂ እዛ ابن عثيمين ናቸው ይሄንን የሚሉት ይሄ ያጣነው ነው እዛ واما نحن فحدث ولا حرج طيب ስለዚህ تعاليم الدين መጠበቅ መነፈዝ አለበት طيب فينبغي للجار أن يتعاهد جاره بالهدية والصدقة والدعوة واللطافة بالأقوال والأفعال وعدم عديته بقول أو فعل طيب والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن من لا يؤمن جاره بوائق يعني تتارك دقمو لراسه نوتكم مكانوا يميلوت حتى دنيوية قربيته هدية صدقة مستو كونك قال متاسامر اللت منامن عن تبلل ساعة تطبقها منوره على منوره من يهون الله كلنا يهون ግን እንደዛ ካልሆነ ነገሮች የሚያመጣው እኮ ያንተን ቤት የሚያውቅ እኮ ነው ሌባ ምናምን እኮ ከሩቅ አይመጣ የሚመጣው ከየት ነው بسبب جارك ሊመጣል ይችላል ስለዚህ ወሲያ بالجار በዲናችን በሸርዓችን ያለ ነው والصاحب بالجنب قيل الرفيق في السفر وقيل الزوجة وقيل الصاحب مطلقا ጓደኛ ነው ሰፈረን ካና حضر ማለት ولعله اولى بعموم ما فسروا أولى السنة فإنه يشمل الصاحب في الحضر والسفر ويشمل الزوجة فعلى الصاحب لصاحبه حق زائد على مجرد إسلامه من مساعدته على أمور دينه ودنياه والنصح له والوفاء معه في اليسر والعسر والمنشط والمكره وأن يحب له ما يحب لنفسه ويكره له ما يكره لنفسه وكلما زادت الصحبة تأكد الحق وزاد ወዳጅነታችሁ በጨመረች ልክ ምናችሁ እየጨመረ ይመጣል ሐቁ ጠንከር ጨመር ያረገ ይመጣል طيب ይሄንንም አላህ Subhanahu Wa Ta'ala ወصيا ብሎናል وابن السبيل وهو الغريب الذي احتاج في بلد الغربة أو لم يحتاج እንግዲህ ገንዘብ ቢያስፈልገውም ባያስፈልገውም غرባው ብቻ በቂ ነው እሱንም ኢህሳን እንድናረግ አላህ ያዘዘ فله حق على المسلمين لشدة حاجته وكونه في غير وطنه بتبليغه إلى مقصوده እንግዲህ መንገር ሊጠይቅ ይችላል የሆኑ ነገሮች ሊጠይቅ ይችላል ያን የሚፈልገው ነገር ማድረስ አሁን ደግሞ الناس بالعكس غريب ከሆኑ ይሄንን نرجع الى قول ابن عثيمين እንግዲህ ያንን ላትን ሲፈስሩ ያሸባ في القول المفيد ድሮ በጃሂልያ ካፊር ሆነው ሁጃጆችን ያቀበሉ ያጠጡ ያሁኖች የኛ ደግሞ እንተይዙን الفرصان وهذا شهدنا الزاهده እንደነሱ ካላኮላት ተፍካ አረበኛ ያውቀዋል አጅነቢ መሆን በ10 ሪያል የሚሸጠው ንቃ ضيوف الرحمن እኮ ነው በስ እንድሸጥልሃል በጥፍ ይሸጣል እኔ አላልኩም ያሸባ የሚሉት ማን ናቸው አቡ ሪያል يبيع لك بريالين ابو ريالين يبيع لك ب4 ريالات غريب ምን ተባል ምንድነው አርጉት የተባል አግዙት ዋጋ እንኳን ማያውቀው ሲምታታ ካየው የዛል ሙዋጢን ምንድነው ማድረግ ያለበት ይሄ ቃና ቀዋለን ዋጋው በየት ነው በዚህ ነው መግዛት ያለብን ነው ማለት ያለ ስለዚህ على كل الاحوال الغريب ابن السبيل حق الله سبحانه وتعالى درى لنا وبإكرامه وتأنيسه ما أكبر عند وحشة ስለሚሰማው ደግሞ እሱን ያንን ወህሻውን እንዲጠፋ በማጫወት ምናምን ኢህሳን ማድረግ አለብን على ابن السبيل وما ملكت ايمانكم اي من الادميين والبهائم عمل بالقيام بكفايته بيبقاچون መስጠት وعدم تحميلهم ما يشق عليه اخوانكم خولكم ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያቡ ዘር ሐዲስ ብዙ ጊዜ እንቀራዋል ወንድሞቻችሁ ናቸው ኻዲም አርጓቸው ነው አላህ ስለዚህ ከምትበሉ አብሉ ከምትጠጡ አጠጡ የማይችሉትን አትዘዟቸው አታሸክሟቸው የማይችሉትን ደግሞ ካዘዛችሁ በጎን አግዟቸው አሉ ነብያችን ከዛ የተነሳ ነው እኔም ኮምፕሌት እሱም ኮምፕሌት ለብሶ እምታየው ለዛ ነው አሉ አቡ ዘር الغفار فيما بينه وبين من ብለው ሰድበውት ነው ያሸበ ምንም ምንድነው ያሉ የብነ السوداء ይሄ ነው የተባለው انك امرؤ فيك እኛ ስንት እንላለና እኔ አንተ ቀቢላ ስላልሆንኩ ያ የዛ ቀቢላ ስላልሆነ እኮ እየተጋደል መጋደል ደግሞ አልበቃን ብሎ ስጋ والله እንደዚህ ጨብሰው ይበሉ في بلدنا هنا
يكلي سجاي طفطل يكلي سجاي طفطم يت هذه كلها عوائد جاهليه سلازي ما ملكت ايمانكم باروچም ሆኑ እንሰሳዎች ሆኑ كفاياቸውን መስጠት የማይችሉትን አንተ ጋር ያለኝ ብለህ ፈረስ የማይችለውን መጫን የለብህ طيب على كل باريام كذلك أي من الآدميين والبهائم بالقيام بكفايتهم وعدم تحميلهم ما يشق عليهم وإعانتهم على ما تحملوه على ما يتحملون نسخة الليلة لنا بماضينا بمضارع معه وتأديبهم لما فيه مصلحتهم وإعانتهم بلو حركوا لنا تاولاي مرفوع عرقوا لا وجه له طيب فمن قام بهذه المأمورات እንግዲህ ወአብዱላህ ካለው ጀምሮ ማመለከት አይማኑኩም አለው ድረስ ብዙ ማእሙራቶች አሉ እነሱን የተገበረ فهو الخاضع لربه يتنانس تعزاج لله سبحانه المتواضع لعباد الله المنقاد لأمر الله وشرعه الذي يستحق الثواب الجزيل والثناء الجميل ومن لم يقم بذلك فإنه عبد معرض عن ربه غير منقاد لأوامره ولا متواضع للخلق بل هو متكبر على عباد الله معجب بنفسه فخور بقوله ولهذا قال إن الله لا يحب من كان مختالا أي معجبا بنفسه متكبرا على الخلق فخورا يثني على نفسه ويمدحها على وجه الفخر والبطر على عباد الله قريز معترضوا تحدثا بنعم ربه عليه كونه زاهي قبام ليلون فهؤلاء ما بهم من الاختيال والفخر يمنعهم من القيام بالحقوق ولهذا ذمهم بقوله الذين يبخلون أي يمنعون ما عليهم من الحقوق الواجبة ويأمرون الناس بالبخل بأقوالهم وأفعالهم سيعزوا ويكتمون ما آتاهم الله من فضله أي من العلم الذي يهتدي به الضالون ويسترشد به الجاهلون فيكتمونه عنهم ويظهرون لهم من الباطل ما يحول بينهم وبين الحق فجمعوا بين البخل بالمال والبخل بالعلم وبين السعي في خسارة أنفسهم وخسارة غيرهم وهذه هي صفات الكافرين فلهذا قال تعالى وأعتدنا للكافرين عذابا مهينا أي كما تكبروا على عباد الله ومنعوا حقوقه وتسببوا في منع غيرهم من البخل وعدم الاهتداء تفسيريانات انجليمي أهانهم بالعذاب الأليم والخزي الدائم فعياذا بك اللهم من كل سوء طيب እንግዲህ ዓሊም ሌላም ቦታ ላይ ያሳልፈዋል እዚህም ላይ እንግዲህ ዓሊም ቁርአኑ ላይ ያለው ምንድነው ማዕናው እንኳን صحيح ቢሆን بالعذاب ምንድን ነበር የሚባል المهين بالعذاب المهين بالعذاب الأليم والخزي الدائم طيب على كل كاون بفتم تنبيه لكبت بوتاي نورا بلفظ القرآن تقيدوا السنة أولى ثم أخبر عن النفقة الصادرة عن رياء وسمعة وعدم إيمان به سبحانه وتعالى إن شاء الله فقال والذين ينفقون أموالهم رئاء الناس أي ليروهم ويمدحوهم ويعظموهم የሚሰጡት እንግዲህ ሰዎች እንዲያዋቸው እንዳመሰግኗቸው እንዲያከብሯቸው ይሄኮ ወቅትየን ነው በኋላ ማዲሁካ ينقلب ذام እሱኮ ፊት እንደዚህ ያለ ኋላ ምን ይላል ለዛ ነው የማታውም ደርስ ይኖረን ይሆናል የአይሻ ሐዲስ ይኖራል طيب የሌሎችም ሷሃቦች ሐዲስ አጣር ይኖራል طيب ولا يؤمنون بالله ولا باليوم الآخر أي ليس إنفاقهم صادرا عن إخلاص كإخلاص من الجار لمن وإنفاقاته وإيمان بالله ورجاء ثوابه أي فهذا من خطوات الشيطان وأعماله التي يدعو حزبه إليها ليكونوا من أصحاب السعير وصدرت منهم بسبب مقارنته لهم وأزهم إليها لم ترى أن أرسلنا الشياطين على الكافرين تؤزهم أز الأز من دين مالتنا يا شباب هو الإغراء والتهييج والحث والحث أز مصدر كون بسبب من دين ناله بسبب مقارنته لهم
نزين انجدي سلتتأمراتشو شيطان بس سببنا وعزهم وبسبب إزعاجهم وحبهم وحثهم سلا قوتاتشون إليها مصدر ودي مفعول تتقطون وعز الشيطان إياه فلهذا قال ومن يكن الشيطان له قرينا فساء قرينا أي بئس المقارن والصاحب الذي يريد إهلاك من قارنه ويسعى فيه أشد السعي فكما أن من بخل بما آتاه الله وكتم ما من به الله عليه عاص آثم مخالف لربه فكذلك من أنفق وتعبد لغير الله فإنه آثم عاص لربه مستوجب للعقوبة لأن الله إنما أمر بطاعته وامتثال أمره على وجه الإخلاص كما قال تعالى وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين فهذا العمل المقبول الذي يستحق صاحبه المدح والثواب فلهذا حث تعالى عليه وهذا إن شاء الله نقرأه غدا ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه